اسلام عليڪم ناظرين سنڌ ٽيليويزن نيوز جي پاران مان آهيان اوهان جو ميزبان فياض نائچ ناظرين اڄوڪي هن نشست ۾ اسان گفتگو ڪنداسون پاڪستان پيپلز پارٽي جي سينئر اڳواڻ ۽ سنڌ جي انفارميشن ۽ آرڪائيوز کاتي جي صوبائي صلاحڪار جناب مولا بخش چانڊيو صاحب سان اچو ته ان گفتگو کي اڳتي وڌايون. سائين السلام عليڪم. وعليڪم السلام سائين. چانڊيو صاحب هونئن ته اڄڪلهه رواج آهي ته ڪرنٽ افيئرس تي ماڻهو ڳالهائي ٿو پيو ۽ جلسن جلوسن ڌرڻن ۽ پاناما ليڪس تي پر منهنجي خواهش اها هوندي ته اڄوڪي نشست مان ٿورو ان کان ٻاهر نڪري ڳالهايان. پيپلز پارٽي جو سفر جيڪو آهي ڀٽي صاحب تاشقند مان موٽيو، هن ريوولٽ ڪيو هڪڙي آمريت کان، پارٽي ٺاهي، روٽي ڪپڙا ۽ مڪان جو نعرو هن ڏنو. هيترو ٽائيم گذري ويو آهي، اڄ پيپلز پارٽي جي حڪومت آهي، ان کان پهرين ٽي ٻه دور پيپلز پارٽي جا ڀٽي صاحب جي دور ۾ ٻه اهو نعرو توهان جي خيال ۾ ان ۾ اچيومينٽ جي پوائنٽ آف ويو کان ڪيتري حد تائين ڪاميابي ٿي آهي؟ اوهان جي وڏي مهرباني اوهان هڪڙو سڄو تاريخ جو سفر هڪڙي سوال ۾ پڇي ورتو جنهن جو جواب به ايڏو ئي طويل آهي جهڙو دور ٿي ويو آهي ان ماحول کي ڀٽي صاحب واري سوال کي وري اڄ ڏسو وقت ڪيڏو گذريو آهي جواب به ايڏو ئي هڪڙو طويل آهي پهرين ڳالهه ته سڄي ملڪ جا ماڻهو خاص مخصوص طبقن جا جي ظلم جا شڪار هئا ۽ ڀٽي صاحب جي سياست ۾ انهن سڀني جي سورن جو ازالو هو. مثال آئون منهنجي ملڪ صوبي جي سنڌ جي وطن جي ڳالهه ڪريان ماڻهو پوليس کان بيزار هئا پوليس ڀٽي جي خلاف هئي. ماڻهو تپيدارن، مختيارڪارن ۽ ڪامورن جي خلاف هئا. اهي ڪامورا ڀٽي جي خلاف هئا. ماڻهو بکن جا ماريل هئا. ڀٽو بک جي خلاف به آواز بلند ڪيا. پيرن، ميرن، جاگيردارن جي ماڻهو خلاف هئا ۽ اهي پير، مير، جا وري ڀٽي صاحب جي خلاف هئا. انهن مشترڪه شين ڀٽي صاحب ۽ عوام کي ڳنڍي ورتو. عوام ڀٽي صاحب خالص عوامي جذبن جو اظهار ڪيو ۽ جيڪو توهان ٻڌو آهي روٽي ڪپڙا اور مڪان اهي ان وقت اهم اڄ به آهن ضرورتون پر تڏهن شدت هئي تڏهن رياست جي پاران ان کي ڪونه ايڊريس ڪيو ويندو هو ان اشوز کي ۽ حالت ماڻهن جي خراب ڏاڍي حالت ماڻهن خراب هئي هاڻ تائين چون ٿا ته ان جا اثرات ڪهڙا اچيومينٽ ڇا ٿي اهو اچيومينٽ جو نتيجو آهي جو اڄ تائين ڀٽو جيئرو آهي هي محض ها ٺيڪ آهي ڏهه ماڻهو هزار ماڻهو 2000 ماڻهو لک ماڻهو جذبات جي اچي وڃن وهڪري ۾ وهي وڃن ڪروڙ ماڻهو لک ماڻهو ڪيئن جذبات جي وهڪري ۾ وهندا ڪا ته حقيقت به هوندي نه ڀٽي صاحب ائين ڪيو اڪيلي ماڻهو کي زبان جو بندوبست ڪونه هجي هينئر پنجاب ۾ تندور هنيو پوء تندور ماني ڏئي سگهيو ڪروڙين اربين روپيا هنن ضايع ڪيا تندور سستي روٽي تندور تندور هڻايائون ڀٽ صاحب ائين ڪونه ڪيو ڀٽ صاحب فيصلا اهڙا ڪيا جو ماڻهن کي ماني ميسر ٿئي اڄ لکا ماڻهو ملازم آهن سڄي پاڪستان ۾ ۽ پنهنجي صوبي ۾ سڀ جا سڀ ذوالفقار علي ڀٽي جا رکيل آهن ماني جو اهتمام ائين ڪيو ويو جيڪي به آفيسر ڏسو ٿا ون يونٽ کان پوء اسان جو حصو ئي ڪونه هو اڄ سڀ روزگار سان ڪاليج کليا آهن اهو ماني جو انتظام آهي نه روٽي ڪپڙا جو انتظام آهي نه هاسپيٽلون کليون اهو روٽي ڪپڙا جو انتظام آهي نه ڀاء تنهن کي فيصلا اهڙا ڪيا ويا جنهن سان ماڻهن کي روزگار ميسر ٿئي ان جو ئي سبب آهي اڄ تائين پيپلز پارٽي جيئري آهي ان نعري ۾ ڪا حقيقت آئي ماڻهن اڳيان پر جيئن ڀٽي صاحب حڪومت ورتي ورتي ٿي کٽي آيو ملڪ ٽٽي پيو ملڪ ملڪ ٻن حصن ۾ ورهائجي ويو. ڀٽو صاحب پنهنجي منشور ۽ پارٽي کي ڇڏي لڳي ويو ملڪ کي متحد ۽ منظم ڪرڻ ۾. ظاهر آهي ڀٽو صاحب مقامي سطح جو ليڊر نه هو. ايون ڀٽو صاحب پاڪستان ليڊر هو پر ڀٽي صاحب به صلاحيتون ۽ ڀٽي صاحب جا خواب بين الاقوامي هئا. ان کي بين الاقوامي خوابن کي پورو ڪرڻ لاء لڳو ته وري ملڪي سطح تي ڪئي شيون رهجي ويون پر ملڪ کي متحد ڪيائين ته پنهنجي منشور جون الاهي شيون رهجي ويس. شڪايت به ٿي، تنقيد به ٿي پر ڀٽو صاحب قوم جو ليڊر هو، ان قوم جي ٺاهڻ ۾ لڳو، الاهي شيون ٿي ويون، الاهي شيون رهجي ويون. ڳڻايان ته ڪئي شيون نه، اسٽيل مل آهي، ڪارنامو آهي ڀٽي صاحب جو. گهڻا سڀ ماڻهو آهن، گهڻا هزار ماڻهو آهن جن ان تي پيٽ پاليو آهي. اوهان تصور ڪريو جيڪي وڏيون وڏيون جيڪي به توهين ڪامپليڪس کڻندؤ سڀ جا سڀ ڀٽي صاحب جا آهن. تنهن جي ڪري هٿو هٿ هڪڙي هڪڙي ماڻهو جي ماني جو سوال نه آهي. پاليسي ڏٺائين لکان ڪروڙا ماڻهو ان مان مستفيض ٿيا آهن. اڄ لکان ڪروڙا ماڻهو ڀٽي جا پروانا تڏهن آهن. هاڻي هي جيڪو توهان گفتگو ڪئي ان ۾ ٽي شيون جيڪي آهن اهي مان چاهيندس ته ان تي توهان کان هو ڪيان. هڪڙو توهان چيو ته ڀٽي صاحب جي خلاف جاگيردار هيا جو ڀٽو صاحب انهن جي لاء پر جيڪو ڏسون ٿا ان وقت جو معاملو ته جتوئي صاحب کان وٺي کر صاحب کان وٺي ممتاز ڀٽي کان وٺي جاگيردارن جي هڪڙي چڱي سٺي لاٽ جيڪا آهي اها ڀٽي صاحب سان اڪراس the board گڏ هئي. ٻيو توهان چئو ٿا ته ڀٽو صاحب جيڪو آ کٽي آيو ملڪ ٽٽي پيو پر ماڻهو انگ اکر ته ٻڌائين ٿا ته مجيب کٽي آيو ۽ پوء پوء پيپلز پارٽي جا مخالف چوندا آهن ته ڀٽي صاحب جي هوڏ جي ڪري ضد جي ڪري جيڪو آ ملڪ ٽٽي پيو حالانڪه مان ان ڳالهه سان ايگري نٿو ڪيان پر اهو ويو پوائنٽ به توهان ٻڌندا هوندو پر بر اها خبر آ ته ڀٽو صاحب ان وقت مجيب جي ڀيٽ ۾ ان جون سيٽون ڪافي گهٽ هيون. پهرين ڳالهه اوهان جيڪا چئو ٿا ڀٽي صاحب جو خط آهي رڪارڊ تي جيڪو مون وٽ محفوظ هو ۽ مون کي لڀي به ويندو ڪارڪنن ڏانهن هن خط لکيو آهي جنهن ۾ هن دعوت ڏني آهي پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ جي ۽ پيپلز پارٽي اصليت کي بلڪل واضح ڪيو آهي ڪٿي به ڪونهي ته پيپلز پارٽي ڪميونسٽ پارٽي آهي ڪٿي به ڪونه ته پيپلز پارٽي هڪڙي ڪلاس جي پارٽي آهي ڪٿي به نه. آغاز ۾ ئي ملٽي ڪلاس پارٽي ٿي ظاهر ٿي ۽ ڀٽي صاحب پهرين خط ۾ ئي لکيو آهي ته هي محب وطن سرمائيدارن جي پارٽي هن ۾ ايندو هن ۾ محب وطن وڏا وڏا زمين جاگيردار ته آهن ئي ڪونه وڏا وڏا محب وطن زميندار ايندا ائين هي مزدور جي آهي، هي ڪلي جي لکيو گورڙيا ڪلي انهن جي پارٽي آهي پر انهن کان وٺي محب وطن زميندار ۽ سيٺن تائين به هن پارٽي ۾ شامل ٿيندا. تنهن ڪري هڪڙي ڪلاس جي پارٽي آهي ڪونه. ان وقت آيا جتوئي صاحب آيو ته جتوئي اڳي زمانو ٿو چوان پر ايم آر ڊي ۾ جتوئي صاحب جي والده به جلوسن ۾ هئي. جتوئي صاحب جي پٽ تي خون جا ڪيس هئا. جتوئي صاحب جيل ۾ ويو. وڏي ۾ وڏو جاگيردار نمائندو هيو. مخدوم محمد زمان طالب مولا ڪا معمولي شخصيت ڪونه هئي سنڌ جي. ان جو پٽ جيل ۾ ويو ته بي پناهه مصيبتون ڏٺائين. سندس سڄي فيملي جي نوجوانن تڪليف عذاب سٺا. سندس مريدن سان جيل ڀريو پيو هو سينٽر جيل. تنهن جي ڪري اهي جيڪي به آئون نالا کڻي سگهان ٿو سڀن جا. عبدالحميد خان ان مهل شامل ٿيو. وڏي شخصيت هو دادو جي وڏو بهادر ماڻهو حزب اختلاف جي معنيٰ ايوب سان جيڪي به بيٺا انهن کي جاگيردار جي خلاف بيٺا انهن کي جاگيردار وڏيرو چئي ان جي جيڪا ترقي پسند سوچ آهي ان کي رد نٿا ڪري سگهون جاگيرداري اها نه هئي جاگيردار هئا ئي ڪونه باقي اصل آهي سوال ذهنيت جو سڀ جا سڀ عوام دوست سامهون ٿي آيا وطن پرست ماڻهو ٿي سامهون آيا ۽ ڀٽي صاحب جي هر ڳالهه کي مڃيائون، تسليم ڪيائون ۽ پارٽي جي قافلي ۾ هليا، لهٰذا انهن کي الڳ ڪري ڏسڻ کپي. ۽ کٽيو پارٽي، ٻيو سوال توهان جو اڌ مجيب الرحمان کٽيو، ان ۾ ڪو شڪ شبهو نه آهي پر مجيب الرحمان جي فيصلي کي قبول نه ڪيو ويو اها غلطي هئي، ڏوهه هو، ڏوهه هو، ملڪ جي خلاف ڏوهه هو، پر اهو ڏوهه ڀٽي ڪونه ڪيو. ڀٽي صاحب ان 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 شيء جو ذميدار نه هو ته هو فيصلو قبول ڪري. ڀٽي صاحب ته قبول ڪيو ته توهان آهيو هتي کٽيا آهيو آئون هتي کٽيو آهيان. صلاح مشوري جي ڳالهه هئي، ٽوڙڻ جي ڳالهه ڪانهي. ڀٽو صاحب ٽوڙڻ جي ڳالهه ڪئي ڪٿي هاڻ ته اچي ويو آهي ته ڀٽي صاحب اها ڳالهه ڪئي ئي ڪانهي. هڪڙي اخبار جو نالو ته ادھر ادھر تم ادھر هم اها ڳالهه اهو آيو ئي ناهي اهو آيو ئي ناهي هاڻ ته ڪتاب ميگزينن ۾ اچي ڪتابن ۾ اچي ويو آهي ته اهو ڪنهن اخبار لکيو ان اخبار جي ڪري اها شيء ٺاهي وئي ۽ وڏا چغادري ان زماني جا هئي رڳو اخبار ميڊيا هجي ها هي ترقي يافته ته شايد اهي غلط فهميون به نه ٿين ها ۽ شايد ڀٽي صاحب جي خلاف ايڏي وڏي سازش به نه هاڻي ٿي وڃي ها. توهان چئو ٿا ته پيپلز پارٽي جڏهن ڀٽي صاحب ٺاهي پئي ته ان وقت پيپلز پارٽي ڪميونسٽ پارٽي نه هئي نه هئي توهان چئو ٿا پيپلز پارٽي جا جيڪي پنج اساس آهن ان ۾ چئي ٿو ته پنهنجو سوشلزم هماري معيشت هي معنيٰ ڪميونسٽ جيڪا فلاسافي آهي ان جو بنياد ئي معيشت تي آهي نه ڇاڪاڻ جيڪو مارڪس جو تصور آهي باقي ته اچي جيڪو هنن جيڪو پارٽي سسٽم اڊاپٽ ڪيو يا پوليٽيڪل سسٽم اڊاپٽ ڪيو اهو ته ٻي شيء آهي. باقي ته اصل ۾ اها آهي ئي معيشت جي هڪڙي پنهنجو اهو طرز آ ته ڀٽي صاحب جڏهن چيو ته سوشلزم هماري معيشت هي نه صرف چيائين پر وري لينڊ ريفارمز ڪيائين نيشنلائيزيشن اچي ڪيائين مطلب صرف چيائين نه پر اچڻ سان ئي اهي ڪم ڪيائين ته پوء توهان ڪميونسٽ پارٽي چئو يا نه چئو نالو ڀلي نه آڻوس پر ڀٽي صاحب ته جيڪو ڪيو پنهنجي قول ۽ فعل جي بنياد تي اهو ثابت ڪيو ته هو سوشلسٽ ڊاڪٽرائن کي اڪنامڪ ڊاڪٽرائن کي امپليمينٽ ڪرڻ چاهي ٿو ته ملٽي ڪلاس پارٽي ڪيئن ٿي؟ بهرحال ان تي پاڻ بحث هلندو پيو ڳالهائينداسين پيا. اسڪينڊينيوين ڪنٽريز آهن الاهي چار پنج ڪنٽري ملڪ سوئيڊن الاهي آهن ناروي سوئيڊن هر ملڪ جو سوشلزم الڳ آهي پوء سوشلسٽ ملڪ آهن. هر نظام ملڪ جي صورتحال ۽ حالتن مطابق ايندو. آئون مذهبي شين کي ٿو وٺان. الاهي رسمون ريتون اسان جون مختلف آهن، آفريڪا جي ماڻهن جون مختلف آهن. طريقه ڪار الڳ آهن پر بنياد تي هو گڏ آهن ته ڀائي الله هڪ آهي ۽ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ان جو نبي آهي آخري. اهڙي طرح سوشلزم جي ڳالهه آهي. هر ملڪ ۾ الڳ آهي. روس جو انقلاب ۽ چائنا جو انقلاب هڪ جهڙو ڪونهن. هي ته آغاز جي ڳالهه ٿو ڪري، هاڻ ته ٽوٽلي چهرو تبديل آهي پر اڄ به سڏائن پيا ڪميونسٽ روس آهي هو سوشلسٽ چائنا آهي، ٽوٽل تبديل آهي. هن وقت کان پهرين ڳالهه ڪئي، آئون چوندو آهيان مون کي فخر آهي ذوالفقار علي ڀٽي صاحب تي ۽ بينظير صاحب تي وقت کان پهرين ڳالهيون ڪندا هئا. ڀٽي صاحب چيو ته آئون معاشي نظام مڃان ٿو سوشلزم جو، ٻئي وڌيڪ پروگرام کي يا جيڪو لا مذهبيت جو تصور آهي ان کي نٿو مڃان. انهيء ڪري هن سوشلزم ۾ ٿورو اضافي هڪڙي شيء وڌي، اسلامڪ سوشلزم. ته ظاهر آهي ان عام سوشلزم کان هو مختلف هو. تنهن جي ڪري باقي ڪميونسٽ پارٽي هرگز ڪونهي ۽ نه هن جو سسٽم ئي ناهي. ڪميونسٽ پارٽي جو هڪڙو سياسي هڪ ڇا چئبو آهي طريقه ڪار آهي ڪم ڪار جو جيڪا هن جي باڊي آهي. اها پيپلز پارٽي جي باڊي ناهي، پيپلز پارٽي کي ائين رکيو ئي ڪونه ويو، پيپلز پارٽي کي هلايو ئي ڪونه ويو، ڪميونسٽ پارٽي ٽوٽل ٽوٽل چينج آهي، سوشلسٽ پارٽي به ٽوٽل چينج آهي، روس ۽ چائنا جي پارٽي ڏسو نه. پر جيڪو آ ڀٽو صاحب جڏهن مائو ڪيپ پائي بيهندو هيو ۽ چيئرمين چيئرمين جو لفظ استعمال ٿيندو هو ته ريزمبلنس لڳندي هئي ته chairman Mao chairman Bhutto resemblance لڳندي هئي. اسين اسين ان گس کان ڦرون نٿا اسين ان معيشت جي ڳالهه به صاحب ڪئي نه ڏسو ايڏيون وڏيون وڏيون ڪمپنيون جيڪي نيشنلائيز ڪئي ته اهي سوشلسٽ تصور هو نه ائين ته هو پر چئي ٿو حالتن مطابق هو هتي مذهب جي وڏي قوت آهي پاڪستان ۾ نه ڪيڏو به گنهگار آهيون ڇا آهيون پر مذهب سان جڙيا پيا آهيون تنهن جي ڪري حالتن مطابق ان نظام جي ڳالهه ڪئي باقي معيشت معاملي ۾ ته ڪليئر هو. اڇا هاڻي توهان چئو ته جتوئي صاحب جي ڳالهه توهان ڪئي ته جتوئي صاحب جي والده صاحبه به جي ايم آر ڊي جي جلوسن ۾ آئي ۽ ظاهر آهي اهو هڪڙو ڪنٽريبيوشن آهي پر مون ريسينٽلي توهان جو جيل جي ڊائرين جو ڪتاب پڙهيو پئي ذڪر زندان جو ان ۾ توهان لکيو آهي ته توهان جيل ۾ هيا ته ان وقت جيڪو آهي خبرون پئجي ويون اتي ڪهڙا گروپ آهن مخدوم زمان طالب الموليٰ جتوئي صاحب جا به هڪڙا ماڻهو هن پاسي پيا هڪڙا ماڻهو هن پاسي پيا معنيٰ ڪتاب مان ئي نظر اچي پيو ته جتوئي صاحب جي لائين ڄڻ چئو ته اتي ئي معنيٰ ٻي ٿي وئي. مثال طور پاور پالٽڪس جڏهن به جٿي ايندي ڪيڏا ڀلا ڀلا ماڻهو انسان هجن ان پاور پالٽڪس ۾ هن جا رستا ته به الڳ ڏسندا هئا. هو هڪڙي ڪلاس جو ماڻهو هو جتوئي صاحب. غلام مصطفيٰ خان هڪڙي وڏي ڪلاس وڏيري ڪلاس جو نمائندو هو. اسان جا وري ٻيا رهنما هئا انتهائي مير رسول بخش خان مرحوم کي آئون چئي سگهان ٿو. اهو وري بلڪل هيٺ ورڪرن جي لائين هئا ته طريقه ڪار ته ساڳ مختلف هو. ڪمپنيون به مختلف ٽيمون ان جون مختلف هيون پر سڀ پيپلز پارٽي ۾ متفق هئا. پيپلز پارٽي ڀٽي صاحب جي قيادت ۾ متفق هئي. مقصد ته سڀني جو جمهوريت هئي پر هر ڪو ڪلاس جيڪو طبقو اتي ويٺو هو جيئن آئون چوان پيو ملٽي ڪلاس هئي هر ڪلاس جو ماڻهو پاڻ ڏانهن پيو شين کي ڇڪي ۽ ايم آر ڊي جي جنهن ڳالهه جو توهين ٿا ذڪر ڪريو ان ۾ مفاهمت جي ڳالهه ٿي پيپلز پارٽي جو ورڪر ڀٽي صاحب جي موت کان پوء شهادت کان پوء مفاهمت جي ڳالهه نه پيو ڪري جهيڙي جي ڳالهه پيو ڪري عام مسڪين ماڻهو جهيڙي جي ڳالهه پيو ڪري پر هو وڏي ڪلاس جا هئا، جهيڙو به ڪيائون، پر جڏهن جهيڙي ۾ چٽي ڪاميابي ائين ڪونه جهيڙي سان نه شيء ڪا ملي ته ڳالهين سان ملي ته انهن سياسي انداز اپنائي ڳالهين جو رستو اختيار ڪيو. اسان مان الهن ماڻهن ڳالهين جي حمايت به ڪئي ته ڀائي نٿو هڪڙو مسئلو حل ٿئي. هينئر ڇا ٿيو آهي؟ بي بي زماني ۾ ڇا ٿيو؟ هي جيڪو بي بي کي پاور مليو 88 ۾ لاهور اسلام آباد ۾ ويٺي هئي ڳالهيون پئي ٿيون. ائين ٿوري نه کٽي وياسين اسان کي چيو ته پاور ڏئي ڇڏيائون. ڪيڏو محدود ڪري پاور ڏنائون. پويون پاور ڏسو اسان جو. هو ويٺا هئا مٿان، ائين ته ڪونه آساني سان ڏنائون. پر پوء نٿو ٿئي ته ڳالهين سان ٿيڻ کپي. مشرف جهيڙي سان ته ڪونه ويو. مشرف ڳالهين سان ويو. نواز شريف هينئر ٻه ٽاڪون بيٺو هڻي ته اسان ٺاهه ڪيو مشرف سان هاٺ ڪيوسين. ٺاهه نه ڪريون ها ته اچي ها ميان صاحب هن ملڪ ۾. ٺاهه نه ڪن ها اهو جيڪو چون ٿا اهو نه ٿئي ها ريڪنسليشن نه ٿئي ها ته اچن ها بي بي اچي سگهي ها نه اچي سگهي ها اسان مشرف کي ان وقت جي آپوزيشن جيڪو نواز شريف جي آپوزيشن هئي اها جهيڙي سان نه ڀڄائي سگهي پر بينظير صاحبه جو شعور ڳالهه ٻولهه جي طاقت صلاحيت ڳالهين سان ان کي ڀڄڻ تي مجبور ڪيوسين. هي جيڪو توهان نقطو بيان ڪيو ڏاڍو امپورٽنٽ آ ۽ اڄ به ظاهر آ توهان بلڪه سڀ جيڪي ماڻهو چون ٿا ته پاڪستان جي اڄ به سياست جو وڏي ۾ وڏو مسئلو اهو آهي اهو آهي سول ملٽري رليشنس جو ملٽري هڪڙو ته سڌو سنئون جڏهن اسان جي مٿان اچي رول ڪيو آهي ضياء جي صورت ۾ يا مشرف جي صورت ۾ پر باقي جيڪي دور آهن جيئن تان چئو ٿا ته 88 ۾ به نيگوسيشنس ٿيون ته هاڻي جڏهن واپسي جا سفر ٿيا ته به نيگوسيشنس ٿيون خود توهان جو جيڪو وفاقي حڪومت ۾ گذريل پنج سال هيا ڪڏهن ميمو پيو ٺهي ڪڏهن هو پيو ٺهي مطلب ماڻهو انهن کي ان سان رليٽ ٿا ڪن ته ڀئي اهو سول ملٽري رليشنز جي اندر جڏهن ڇڪتاڻ پيدا ٿيندي آهي ته پوء ان طرح جا معاملا ٿيندا آهن اهو مسئلو مطلب ڀٽو صاحب جي قرباني بينظير صاحبه جي قرباني پورو ڀٽي خاندان جي قرباني ايم آر ڊي جي قربانيون هيڏا ورڪر هي سڀ ڪجهه اهو سول ملٽري رليشنز شپ جو جيڪو معاملو آهي ان ۾ توازن ڇو نه آئيني بنياد تي اسان قائم ڪري سگهيا آهيون؟ اها صحيح ڳالهه آهي. مثال طور ڀٽي صاحب کي ٿورا سال ٿورا سال مڪمل آزادي نه ٿوري آزادي پر ڇاڪاڻ اها شخصيت تمام ڳري هئي ان ٿوري آزادي کي به اهڙي رنگ ۾ پيش ڪري ويو آهي ايڏا گهڻا ڪم ڪري ويو جو اڄ تائين 30 40 سال گذرڻ کان پوء به وقت تي سياست تي ڇاپ آهي ذوالفقار علي ڀٽي جي. منهنجي چوڻ جو مطلب هي آهي ته جي جمهوريت کي مڪمل طور روح جي مطابق ڪم ڪرڻ ڏنو وڃي ته عوام اهڙي طاقت بنجي ويندو جو ڪنهن انسان کي طاقت نه ٿيندي جو جمهوريت جي خلاف ڪا سازش ڪري سگهي. هن ملڪ ۾ جمهوريت کي مضبوط ڪرڻ ڏنو ئي نه ويو آهي. جمهوريت تي ڪم ڪرڻ ڏنو ئي نه ويو آهي. جمهوريت ڏئي وري ان کي ناڪام ڪرڻ جي ڪوشش ڪئي وئي آهي. هن تي اختيارن تي پابندي هنئي وئي آهي. جمهوريت جيڪو اچي عوام کي ڏيڻ کپيس اهو ڏئي نه سگهي. لهذا مايوسي ٿي. ٻئي پاسي ميڊيا مفاد پرستن جا جيڪي ميڊيا گروپ آهن انهن شروع ڪئي جمهوريت ني ڪيا ديا هي جمهوريت ڪيا the رها هي 24 ڪلاڪ جمهوريت جي خلاف هڪڙي پروپيگنڊا پئي هلي ان پروپيگنڊا جو اثر ٿئي ٿو ۽ وري واقعي پابندي جي ڪري ڏئي به نه سگهياسين جنهن ملڪ ۾ کنڊ جو ريٽ سپريم ڪورٽ طئي ڪري جنهن ملڪ ۾ آفيسرن جون بدليون مخصوص ادارن کان ڪليئر ٿي اچن، ان ملڪ ۾ تين جمهوريت کان ڇا ٿا رزلٽ وٺڻ چاهيو؟ جڏهن رزلٽ نه ملندي عوام مايوس ٿيندو. نه ڪئي جنهن تي قانوني مهر سپريم ڪورٽ ۽ عدليه نه هنئي. جسٽس منير کان وٺي اڄ تائين هلو پوئين عدالتن تائين پوئين عدليه جيڪا چوان ٿو آئون جسٽس اسان جي چوڌري صاحب واري نه ڪيو اهو خود مارشل لا کي تصديق ڪيائون. پر جڏهن وري آزادي واري ماحول ۾ آيا ته سڀ فيصلا جمهوريت جي خلاف. هڪڙي جنرل مشرف کي ڀائو پيش نه ڪري سگهي سپريم ڪورٽ پنهنجي سامهون. سڄي زور لائي بيهي رهي سپريم ڪورٽ. مشرف عدالت ۾ پيش نه ٿيو ۽ اسان جي گورنمينٽ جي وزيراعظم کي جيڏي ڪمل چوڌري صاحب گهرايو ڪٽهڙي ۾ بيهاريو بيٺو. ته جڏهن عدليه به وقت سان جمهوريت جي خلاف ڪم ڪري پوء اتي ڪهڙي جمهوريت مضبوط ٿيندي؟ جتي جمهوريت عوام کي ڏئي ڪجهه نه سگهندي اتي جمهوريت عوام کان وٺي به ڪجهه ڪونه ٿي سگهي. پوء هي ڪيئن سسٽم ڪيئن مطلب ٿيندو؟ مان منهنجو سوال جيڪو اهو آهي ته ايڏيون قربانيون ڏنيون ويون ڀٽي صاحب جهڙي قداور ليڊرشپ جي، بينظير ڀٽو صاحبه جهڙي جيڪا هر دل عزيز شخصيت جي، ان کان پوء اهي ڪارڪنن جون ۽ ڪيتريون اهي جدوجهدون، ڪوڙا، اهو توهان جو ڪتاب پڙهندي ۽ ايم آر ڊي سان رليٽيڊ ٻيا جيڪي هن پر هي جيڪو مشرف جي دور کي ته اسان پاڻ ڏٺوسي 12 مئي جهڙا واقعا جيڪو آهي ائين جيڪو آهي کلي عام سياسي پارٽين جي مٿان اهو ٿيو پئي اهي سڀ سلسلا ڏٺاسي پر تنهن هوندي به اهو اهو ڇو مطلب ڪيئن اهو ٿي ويندو اهو رستي ڏي ڪيئن وينداسين؟ اوهين بلڪل صحيح پيا چئو. آئون ايم آر ڊي جدوجهد جڏهن مون ڏٺي ڇاڪاڻ ان کي منظم ڪرڻ ۾ سنڌ ۾ ته جيڪي چند ماڻهو هئا انهن ۾ آئون به شامل آهيان ته آئون چوندو هوس تقريرن ۾ ته جيئن ايم آر ڊي ۾ ۽ ڀٽي صاحب جي شهادت کان پوء جيئن مان سنڌ جي ماڻهن خاص طور تي ملڪ ۾ وري پنجاب جي ماڻهن به تڪليف سٺيون، پنجاب جون به ڪئي عورتون شاهي قلعن ۾ هيون، مرد ماڻهن باهيون رليون، پر خصوصي طور جي سنڌ تڪليف آئون چوندو آهيان هيڏيون قربانيون ته قومون قربانيون ڏئي آزادي وٺنديون آهن، اسان صرف ووٽ جو حق وٺڻ لاء ايڏا ماڻهو شهيد ڪرايا آهن، ههڙي لازوال موومينٽ آهي ڪانه جمهوري جهڙي هيء، پر وري به ٿو چوان ڪم ٿيو ڪونهي. اسان جي به ڪمزوري آهي. پارٽين جي به ڪمزوري آهي. آئون چوندو هوس گهڻا سال اڳي ته پارٽين کي حڪومت مالڪاڻا حقن سان وٺڻ کپي. پارٽين کي حڪومت مقاطعي تي نه وٺڻ کپي. مقاطعيدارن جا حق ناهن ٿيندا. مالڪاڻا حق هجڻ کپن اختيار جا. مليا ناهن. مايوس ڪندڙ صورتحال آهي پر مايوس ٿيڻ نه کپي. بهتري ٿيندي. الاهي سالن تائين الاهي ملڪن ۾ ائين ٿيو آهي. بهتر آهيون. اوڙي به صورتحال ڪونهي جهڙي ضياء الحق جي زماني ۾ هئي، جهڙي ايوب خان اهڙي به صورتحال ڪونهي. اڄ اڄ جي دنيا ۾ اوهين اميد رکو ٿا ۽ سڀ کان وڏي ميڊيا جي جيڪا آزادي جو اظهار ٿيو آهي، ميڊيا جي طاقتور ٿي ظاهر ٿي آهي، ان جو پنهنجو وڏو رول آهي. اها هڪڙي قيامت بپا ٿي ڪري ڇڏي ماحول ۾. توهان جي ان ڳالهه جو مطلب جيڪو مقاطعي ۽ مالڪي واري ڳالهه ڪيو ٿا ته معنيٰ بينظير ڀٽو صاحبه کي 88 ۾ مقاطعي تي حڪومت نه وٺڻ گهرجي ها جيڪو مان به تاثر وٺان ٺيڪ آهي بلڪل صحيح ٿا چئو نظرياتي طور تي اها ڳالهه ٺيڪ آهي پر عملاً اهو صحيح ناهي عملاً ان ڪري صحيح ناهي ته عوام تڪليف ايڏي 11 سال سٺي جي اڃا به اسين پنهنجي اصولن جي ضد تي بيهون ها ته عوام جي تڪليفن ۾ ڪمي ڪانه اچي ها اڃا اهو تڪليفن جو وقت وڌي ها بينظير صاحبه عوام جي تڪليفن ۾ گهٽتائي آڻڻ لاء وقت به وقت ٻنهي موقعن تي مصلحت کان ڪم وٺي عوام جي تڪليفن ۾ ڪمي آندي ته عوام کي رليڪس ڪري سياسي ڪارڪن کي ساهي پٽن ۽ پوء وري آهي به ائين خاص ڪري پيپلز پارٽي ته آهي ئي ساهي پٽيندا آهيون وري جهڙو ۾ هوندا آهيون وري تبديلي جي خواهش ڪندا آهيون ته هي مسلسل جدوجهد بالآخر هڪڙي صورتحال اهڙي پيدا ڪندو اوهان ڏسو پيا ڪلهه تائين مايوسي هئي ادا فلاڻي جماعت جو هي دٻدٻو فلاڻي جماعت جي دهشت ختم ڪونه ٿيندي بالآخر ماڻهن حالتن ڦيرو کاڌو آهي ماڻهن بيزاري جو اظهار ڪيو آهي گهڻي ڀاڱي ختم ٿي وئي هيئن هتي به ائين آهي دنيا سڄي ۾ اهو اها عوامي طاقت تسليم ڪئي پئي وڃي هتي به بالآخر عوامي کٽيندو ۽ مستقل جمهوري تبديلي اچي ويندي. سياسي پارٽين جي ان حوالي سان هڪڙي جيڪا ڳالهه آهي ان تي ڪافي ڳالهايو ويندو آهي مان چاهيندم ته توهان پنهنجو from the core of your heart پنهنجي دل جي ان مان مون کي هڪڙي سياسي ايڪٽيوسٽ جي طور تي جيڪو توهان سمجهو ٿا ان مان مون کي جواب ڏئي سگهو جيڪڏهن الائي وقت توهان کي اجازت ڏيندو اهڙو قسم جو جواب جو الائي نه ته ضياء سان جيڪي ماڻهو ويٺا هيا 88 کان پوء انهن مان ڪيترا اچي وري ري جوائن ڪيو وري مشرف جو دور آيو وري گهڻا ٽرپ به ڏئي انهي ٻيڙي ۾ سوار ٿيا. اڄ جيڪا پارليامينٽ ويٺي آهي نواز شريف ڀلي چيمپئن ٿئي يا مثال طور ان کان پهرين پيپلز پارٽي جو دور هيو. پارليامينٽ جو وڏو حصو اهو ئي اهو آهي جيڪو ضياء جي دور ۾ به هيو، مشرف جي دور ۾ به هيو، هاڻي به آهي. ڏيئي وٺي ٿين ته اهو ٿا. شاهه محمود قريشي هيڏانهن ويو ته عمران خان ڏي ٿيو، وري جاويد هاشمي هوڏي ويندو، وري فلاڻو هوڏي ايندو. چڪر ته اهو ئي هلي پيو. اها پارليامينٽ جي سياست جي بدقسمتي آهي. مون هينئر آمريڪا جي جي متعلق اخبار ۾ پڙهيو، برطانيا جي متعلق به اخبارن ۾ پڙهيو ته اڳين حڪومتن سان ماڻهو شامل آ وري ٻين حڪومتن سان شامل ٿيا. اها ڪا پارليامينٽ جي سياست جي بدقسمتي آهي. اها ضرورت آهي. آئون ڇاڪاڻ تجزيو نه پيو ڪري سگهان صحيح پر اهو ٿئي ٿو. آئون خوش ڪونه آهيان. آئون نٿو چاهيان ته ضياء الحق جي زماني جا ماڻهو اچن. آئون چوان ٿو جن عوام سان دغا ڪئي آهي تن سان تن کي سزا ملڻ کپي. پر هي ته ڪو ستم ظريفي آهي حالتن جي. پارليامينٽ سياست ۾ ڳڻيا ٿا ماڻهو وڃن تيسين پاور ٿيڻ ممڪن ڪونهي جيسين اڪثريت ماڻهو نه اچن ۽ پوء پارٽيون لڳن ٿيون ابا کٽيندڙ ڪهڙا آهن جيڪي کٽن سي چونڊجن بس ضرورت ٿي وئي آهي آئون هڪڙو حل منهنجي ذهن ۾ آهي هڪڙو ئي ته اهو آهي ته غلط به آهي يا صحيح آهي گناهه پيا ڪن يا ثواب پيا ڪن پر جمهوريت بار بار اچڻ کپي جبرت بار بار اچڻ بي خوف ٿي اچڻ کپي پورو ٿئي اليڪشن اچي وڃي ڀلي غدار اچن، چور اچن، جهڙا به اچن پر بار بار اليڪشن جو عمل انهن کي پروڻ مان ڇاڻيندو ٻاهر ڪندو ويندو. ٻيو منهنجو هي خيال آهي ته انتخاب چونڊن جا سڌارا اچڻ کپن. اهو بنيادي ضرورت آهي. ڏسو ٽي صوبا ڪا پارٽي کٽي اچي پر پنجاب ۾ هارائي وڃي ته ان کي پاور نٿو ملي سگهي. پنجاب جون سيٽون هڪڙي پاسي ٽن صوبن جون هڪڙي پاسي ڪيئن ٿيندو انصاف؟ ڪيئن ايندو انتظام بهتر بهتري ڪيئن ايندي؟ جن کي پنجاب ۾ جن جا مفاد آهن جن کي طاقت حاصل آهي جن جن ڌرين کي اهي ڌريون اتي پنهنجا فيصلا نافذ ٿيون ڪرائن باقي سڄي ٽن صوبن ۾ ڪا پارٽي کٽي بچي ته هن کي ته ڪجهه حاصل ڪونه ٿو ٿئي. اهي جيسين انتخابي سڌارا نه ايندا هلڪو اوهان توهان کي ياد هوندو مون کان الائي ننڍا آهيو حيدرآباد جي هڪڙي سيٽ هئي سڄو ٽنڊو محمد خان هن ۾ ڪينٽومينٽ حيدرآباد جي سڄي ان ۾ ڦليلي تائين ٽنڊو ولي محمد اڌ شهر گاڏي کاتو اڌ شهر مير اعجاز صاحب ايم اين اي هو اسان جو ان تڪ ۾ توهين پورا پوان خرچ ۾ آئون پورو پوان جڏهن ايڏا تڪ هوندا ته ائين ئي ڪلاس ايندو. تڪ ننڍا ٿيڻ کپن. تڪ ننڍا هجن ته وچولو طبقي جو ماڻهو به بيهي سگهي. بهتري آئي آهي. ٻه ٽي دفعا اليڪشنون ٿيون ته الاهي تبديلي آئي آهي. اهڙا دبنگ مڙس ڪري پيا. ايون پيپلز پارٽي جا ماڻهو ڪري پيا. توقع ئي نه هئي جن جي ڪرڻ جي ڪري پيا. ماڻهن فيصلو ڏنو. ته بار بار اليڪشن ٿئي ۽ چونڊ سڌارا ٿين ته پوء توهان جي منهنجي خواب جي تعبير ٿي سگهي ٿي. هڪڙي اڳ ڳالهه توهان چئو ٿا ته اليڪٽيبلز کي سليڪٽ آڻڻ پارٽين جي مجبوري ٿي پئي آهي ٻيو منهنجي جيڪا آبزرويشن آهي ته ڪافي حد تائين بينظير ڀٽو صاحبه جي جيڪا سياست هئي ان ان ڳالهه کي قبول نه ڪيو. جڏهن شروع کان وٺي انڪلس پارٽي کي ڊامينيٽ ڪرڻ جي ڪوشش ڪئي ته به هن قبول نه ڪئي. 88 جي اليڪشن ۾ ته هن اهڙا اهڙا ڪارناما ڪري ڏيکاريا جو پاڳارو صاحب به جتوئي صاحب به هوڏانهن غلام محمد مهر صاحب به ان طرح جا ڪيترا اسان هو ڏٺا جتي هن چيو ته اليڪٽيبلس جو تصور ناهي پارٽي جيڪڏهن کنڀي کي بيهاريندي ته کنڀو کٽي ويندو ۽ اهو ماڊل اسان ايم ڪيو ايم جي صورت ۾ به ڏسون ٿا. اهو ماڊل جماعت اسلامي جي به صورت ۾ ڏسون ٿا ته جماعت اسلامي جو به جيڪو ووٽ بئنڪ آهي اهو پارٽي نامينيشنز جي بنياد تي انهن کي ٿئي ٿو. پيپلز پارٽي وٽ اهو پاور هيو اهو ڇو پيپلز پارٽي جي هٿ مان نڪري ويو؟ پيپلز پارٽي وٽ هو پيپلز پارٽي هلايو جن جن پي آئون هڪڙي ميٽنگ ۾ ٻن ۾ ويٺس پارليامينٽ پارٽي ۾ جن ۾ ٽڪيٽون ٿي ڏنيون پيپلز پارٽي ٽن چئن ماڻهن غداري ڪئي سامهون آيا ڏڪن پيا باقاعدي جي آئون ڏسان پيا ان جا هٿ مٿ ڏڪن پيا بي بي ڳالهائين پئي هو بيٺا هئا بي بي چين پيا بابا توهان غداري ڪئي آهي هي ڪئي آهي جام صادق آهي فلاڻي صاحب صاحب ها اهو توهان جو موقعو هو چونڊجي پوء اسان سان نه بيٺو هاڻ منهنجو موقعو آيو آهي، آئون ٽڪيٽ ڪونه ٿي ڏيان. ڪونه ڪڍيائون. بيٺا ئي ڪونه. آئون هڪڙي تمام ڀلي ماڻهو کي سڃاڻان، جيڪا اسان جي خواهش هئي ته اهو سياست ۾ هجي. آيو ئي نه وري. ٽي اليڪشنون وري ٿي ويون آهن. نه اچي سگهيو ۽ هو به سمجهي ويو ته اهڙي طرح جيڪي موقعو ملي ۽ تسلسل سان سياست هلي ته ضرور ٿي وڃي. پر بدقسمتي آئون چوان پيو اهي گهرجون آهن. جن کي انهن کي ماڻهن کي اڳيان آڻڻو پيو، مصلحت ڪرڻي پئي. ورنه پيپلز پارٽي کي اها طاقت هئي. پر اهو ئي ته مان چوان ٿو ته هاڻي ناهي. چوان ٿو مصلحتون آهن پر ڏسو 88 ۾ جيئن پارٽي آئي پوء ٿيو ڇا پارٽي سان؟ اوهان ڏسو ته سهي بي بي صاحبه کي ڪو ماڻهو انٽرويو آهي بي بي جو. بي بي جو انٽرويو آهي، بي بي صاحبه کي ڪنهن نالو پڇڻو ڪنهن فوجي آفيسر جو، هن کي مليو ڪونه ٿي، هن کي چئي هن کي چئي آخر انٽرويو ڏنو اٿس هن ۾ ميگ ۾ ڇپيو آهي، بي بي هن سان ٽيليفون کڻي ڳالهائي ته وچ ۾ ٻيو ماڻهو پيو ڳالهائي، چي بي بي اهو نالو مون کان پڇو ته آئون ٻڌايان ته ڪنهن کان پيا پڇو، پرائم منسٽر جي ٽيليفون تي ٻيو ماڻهو وچ ۾ لائين ۾ اچي ٿو وڃي، اهڙي بيوسي جنهن ملڪ ۾ هجي، وزيراعظم کي ايٽمي پلانٽ جو معائنو ڪرڻ نه ڏين. انهن سڀني صورتحال کي ڏسبو نه پوء اهي مصلحتون به ٿين ٿيون، پوء اهي اٽڪلون به ٿين ٿيون ۽ 88 کان پوء سمجهي ويا ته هي دبنگ دبنگ پير صاحب پاڳارو ڪري پيو. پرويز شاهه ڇا هو درويش؟ ڪٿي پير صاحب پاڳارو، ڪٿي پرويز شاهه، ڪٿي بيهڻ صاحب، ڪٿي غلام مصطفيٰ خان جتوئي، ڪٿي دادو ۾ نالو ڇا ظفر خان لغاري، ڪٿي خان عبدالحميد خان، نالا ته ڏسو، ڪٿي جيڪب آباد ۾ ڪٿي دريا خان کوسو، مون کي ته سڀ آڱرين تي ڪٿي مير ڪٿي هو ته پوء دير سان محسن شاهه مقابلو ئي ڪونه هو ڀاء. ان وقت ميان مٺو به کٽي آيو غلام خان وارو. جادو مقابلو ئي ڪونه هو پر جمهوريت کي ويا ڪمزور ڪندا جمهوريت کي جيڪو ڏيڻ کپندو هو عوام کي اهو ڏئي ڪونه سگهي جمهوريت جيڪو ڏيڻ کپندو هو پر جيترو ڏنائون ان ڪري وري جمهوريت جيئري آهي وري پارٽي جيئري آهي جي ڏيڻ جي اوترو اسان کي ڊليور ڪرڻ جو پاور هجي ها اسان کي اهو اختيار هجي ها منهنجي خيال ۾ اهي ٻه ٽي ڳالهيون به نه ٿي سگهن ها.